ھۆرمەتلىك ۋەتەنداش، ئۇيغۇر ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 15-كۈنى. ماۋزۇ مۇنداق، ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. رۇسىيەنىڭ بىر تۈرلۈك پىلانى توختاپ قالمىدى. بەلكى جۇڭگوغا تۇتىشىدىغان جۇڭگو غەربىي كارىدورى يولى جىددىي ياسالماقتا. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 15-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا، ياۋروپا دۆلەتلىرى رۇسىيەنى ئېمبارگو قىلىشنى كۈچەيتكەندىن كېيىن، رۇسىيەنىڭ مۇئاۋىن ۋەزىرى مارات خۇسنىللىن 3-ئاينىڭ 14-كۈنى مۇنداق ئاشكارىلىدى: ياۋروپا جۇڭگو غەربىي رايون يولىنى ياساش خىزمىتى توختاپ قالمىدى. ياۋروپا جۇڭگو غەربىي رايون يولىنى ياساش خىزمىتى توختاپ قالمىدى، بەلكى قۇرۇلۇش تېخىمۇ تېزلەشتۈرۈلدى. دىققەت، ۋەتەنداش! بەلكى قۇرۇلۇش تېخىمۇ تېزلەشتۈرۈلدى. بەلكى قۇرۇلۇش تېخىمۇ تېزلەشتۈرۈلدى. رۇسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى 3-ئاينىڭ 14-كۈنى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. خۇسنىللىن رۇسىيە تېلېۋىزىيە بىۋاسىتە ئاڭلىتىش پروگراممىسىغا قاتنىشىپ، مۇنداق تىلغا ئالدى: ياۋروپا جۇڭگونىڭ غەربىي رايونى قۇرۇلۇشىغا ئوخشاش چوڭ تىپلىق قۇرۇلۇشنى بىز توختىتىپ قويمايمىز. چۈنكى بۇ يول دۆلىتىمىز ئىچىدىن ئۆتۈپ، ئاۋۋال شەھەرلەرنى بىرلەشتۈرىدۇ. چۈنكى بۇ يول دۆلىتىمىز ئىچىدىن ئۆتۈپ، ئاۋۋال شەھەرلەرنى بىرلەشتۈرىدۇ. خۇسنۇللىن مۇنداق ئاشكارىلىدى: بۇ قۇرۇلۇشقا نۆۋەتتە 15 مىڭ ئادەم ئىشلەۋاتىدۇ. بىز بۇ خىزمەتنى جىددىيلەشتۈرۈۋاتىمىز. رۇسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: رۇسىيە دۆلەت تەۋەلىكىدىن ئۆتىدىغان ياۋروپا جۇڭگونىڭ غەربىي خەلقئارا قاتناش كارىدورىنىڭ ئومۇمىي ئۇزۇنلۇقى 2300 كىلومېتىر. رۇسىيەدە دۆلەت دەرىجىلىك قۇرۇلۇش تۈرىدۇر. مۆلچەرلىنىشىچە، بۇ قۇرۇقلۇق يولى ياۋروپاغا تۇتىشىپ، جۇڭگودىن قازاقىستان ئارقىلىق رۇسىيە، بېلارۇسىيە خەلقئارا قاتناش كارىدورىنى بېسىپ ئۆتىدۇ. خەۋەر تۈگىدى، ۋەتەنداش. ھەتتا بۇ يەردە قازاقىستان ئارقىلىق رۇسىيە، بېلارۇسىيەگە تۇتىشىدۇ دېگەن سۆزنى ئىشلەتكەندىمۇ، جۇڭگونىڭ غەربىي رايونى دېگەن سۆزنى ئىشلىتىپتۇ-يۇ، شىنجاڭ دېگەن سۆزنى ئىشلىتىشكىمۇ جۈرئەت قىلالمىغان گەپ. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگىنى بۇ ياقتا تۇرسۇن. ئۇيغۇرىستاننىغۇ ھەرگىز دېمەيدىغۇ. ھەتتا شىنجاڭ دېگەن سۆزنى ئىشلىتىشكىمۇ جۈرئەت قىلالماپتۇ، ۋەتەنداشلار. بىز بۇنىڭغا نېمە دەيمىز؟ جۇڭگو ھۆكۈمىتى بۇ يولنى ئەسلى بۇنداق ئەمەس، ياۋروپا، رۇسىيە، ئۇيغۇرىستان يولى دەپ ئاتىشى كېرەك. ياكى ئۇيغۇرىستان، رۇسىيە، ياۋروپا يولى دەپ ئاتىشى كېرەك. مانا بۇ ئىسىم چىرايلىق قويۇلغان ئىسىم بولىدۇ، ۋەتەندىشىم. يا تولۇقراق ئېيتساق، ياۋروپا، رۇسىيە، ئۇيغۇرىستان خەلقئارا قاتناش يولى. ياكى ئىككىنچى خىلدا ئېيتساق، ئۇيغۇرىستان، رۇسىيە، ياۋروپا خەلقئارا قاتناش يولى. مۇنداق قويۇلغان ۋاقىتتا بۇ ئىسىم بولىدۇ. ھازىر ئەمدى بىز بۇنى نېمە ئىش دەۋاتىمىز؟ خىتاي ھازىر ھۆكۈمرانلىق قىلىۋاتىدىغۇ، مۇستەملىكىغۇ، ئۇيغۇرىستان خىتايغا مۇستەملىكە. مۇشۇنداق ئەھۋال ئاستىدىن بۇ يەرگە خىتاينى قوشۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، جۇڭگو ئۇيغۇرىستان دەيدىغان گەپ بولمايدۇ. بىز ئۇنى ئۇيغۇرلار قوبۇل قىلالمايمىز بۇ ئىسىملارنى. لېكىن بۇ يەردە دىققەت قىلىدىغان بىر نۇقتىڭىز، ۋەتەنداش، بۇ قۇرۇلۇشنى خىتاي بىلەن رۇسىيە بىرلىشىپ قىلىۋاتامدۇ ۋە ياكى رۇسىيە ئۆز ئالدىغا قىلىۋاتامدۇ؟ مۇنداق ئىش بەك ئېغىرلاشقان بولىدۇ، ۋەتەندىشىم. ئۇنداقتا خىتاي بىلەن بىرلىشىپ قىلىۋاتقان بولسىمۇ بۇ قۇرۇلۇشنى، خەلقئارا يول قۇرۇلۇشىنى، بۇ تېخىمۇ ئېغىرلاشقان بولىدۇ. بۈگۈن نېمىشقا بىر بۇرجەككە كېلىپ قالدى روسىيە-خىتاي مۇناسىۋىتى؟ مانا مۇشۇ تەسەۋۋۇر مەنتىقىسىنى بويلاپ تەسەۋۋۇر قىلسىڭىز بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.